مڑادار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں۔ انچو کہ بلوچستان ءَ ہوار تیوگیں ملک ءَ ما گندگائیں کہ الیکشن کہ استاں، آہانی تیاری ءِ حوالہ چست ءُ ایر کنگ بوگا ایں۔ الیکشن کمیشن ءِ نیمگا 20 فروری ءَ ملک ءَ الیکشن ءِ جار جنگ بوتا، بلے انگت ءَ اے گپ کنفرم نہ ایں، پرچا کہ الیکشن ءِ واستہ حلقہ بندیانی بابت ءَ گپ بوگا ایں۔ تو بازیں سیاسی جماعت کہ استاں، آہانی لوٹ ہمیش ایں کہ لس گچین کاریاں پیسر حلقہ بندی کنگ ءُ نوکیں گچین کاری کنگ باں، بلے دومی نیمگا بازیں سیاسی جماعتانی موقف ہمیش ایں کہ 90 روچ ءِ تہا الیکشن بہ باں۔ تو وھدے کہ 90 روچ ءِ تہا الیکشن ءِ گپ بیت تو الیکشن نومبر ءَ بوگی ایں، بلے چونکہ حلقہ بندیانی معاملہ دیما اتکا تو بوت کنت کموکے دراجکش بی ءُ فروری ءَ الیکشن ءِ امکانات گوشگ بوگا ایں 29 فروری ءَ۔ تو بلوچستان ءَ وھدے کہ ہر جنرل الیکشن ءَ یا بلدیاتی الیکشن باں، بلے گیشتر جنرل الیکشن ءَ ما گندیں کہ بازیں سوالات فری اینڈ فیئر یا غیر جانبدار الیکشن ءِ سرا چست باں۔ ءُ بازیں سیاسی جماعت ہما وھدا وتی اعتراضاتاں دیما کاراں، وھدے کہ جنرل الیکشن بی ءُ چرشی ءَ پد آہانی مینڈیٹ کہ استیں چراہاں چہ پلگ بی۔ تو پمیشکا ہر الیکشن ءَ ما گندیں کہ بلوچستان ءَ شفاف اور غیر جانبدارانہ کریڈیبل الیکشن کہ استاں، آ یک سوالیہ نشانے جوڑ بوتا ءُ بلوچستان ءِ گیشتریں سیاسی جماعت کہ استاں، آ ہچ جنرل الیکشن ءَ مطمئن نہ انت۔ تو آنی گوشگ ہمیش انت کہ یک انچیں سیٹ اپے آرگ بی کہ آ مہلوک ءِ واستہ، سیاسی جماعتانی واستہ قابل قبول نہ انت، بلکہ انچیں نمائندہ کہ استاں، آ منتخب کنگ باں یا دیما آرگ باں کہ آہاں عوامی مینڈیٹ گون نہ انت۔ تو گپ ءُ ترانا دیما بریں، مئے گوں ہمراہداری کنگا ایں سینئر تجزیہ کار، سینئر صحافی شہزادہ ذوالفقار صاحب۔ تو آ خاص طور پر الیکشن کہ استاں، آئی حوالہ، آئی یک گہری نظری، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم شہزادہ صاحب۔ وعلیکم السلام جی۔ شہزادہ صاحب، تئی باز منت وار سر، تو مئے مراگش ءَ ہوار ئے۔ تو شہزادہ صاحب، انچو کہ اے وھدا ما گندیں کہ کیئر ٹیکر چاریں صوبہاں ءُ وفاق ہم کیئر ٹیکر نشتہ۔ تو الیکشن کہ استاں، آئین ءِ مطابق ءَ 90 روچ ءِ تہا بہ باں، بلے چونکہ حلقہ بندیانی معاملہ دیما پیداک انت تو الیکشن فروری ءَ گپ بوگا ایں۔ بلوچستان ءَ ہر الیکشن ءَ ما گندیں کہ گیشتریں سیاسی جماعت کہ استاں، آ الیکشن ءِ سرا مطمئن نہ آں یا آنی گوشگ ہمیش انت کہ مئے مینڈیٹ مارا چہ پچگرگ بی ءُ عوامی مینڈیٹ کہ استیں آئی ءَ اہمیت دیگ نہ بی۔ تو شما چے سرپد بئے کہ ہر جنرل الیکشن ءَ بلوچستان ءَ سیاسی جماعت کہ استیں آ مطمئن پرچہ نہ باں؟ بلکہ بلوچستان ءَ نہ، پورا پاکستان ءَ کہ استے یک چے استے، یک گیپ استے، یک ڈیفیسٹ استے، ٹرسٹ ءِ، اعتماد ءِ، کانفیڈنس ءِ کہ ہمیشہ، پرچے کہ ممکن ہے کہ اے الیکشن ءَ باز بہتر بی، فیئر اینڈ فری بہ بی، لیکن ہمیں آیوک الیکشن ءِ بارہ ءَ تو ما زیادہ چیزیں نہ گوشاں، لیکن پیشہ کہ الیکشن بوتگاں، ظاہر ہے مخلوق ءِ باز زیادہ کنسرن ہے، اپریہنشن بی ہمیشہ۔ اور الیکشن کہ بلوچستان ءَ کہ الیکشن چون بوتگا، کلر ءَ معلوم ہے، بلکہ شاید ما اگر ہمیں مینشن ادا بکناں کہ فارمر آرمی چیف کہ استے جنرل قمر باجوہ کہ آتکا ادا تربت ءَ دو گشت دورہ کتگا، کور کمانڈر کہ استے جنرل سرفراز کہ استے مرحوم آ شتگا، موجودہ کور کمانڈر شتگا، کل مردم کہ استے، مردم کہ استے یک جست ہے کہ شما الیکشن ءَ کہ استے پرچے مردم ءَ را کہ استے شما سپورٹ کنے۔ اگر شما مردم ءَ را سپورٹ مکنے، بلے کہ ہر کس کہ بیایت، کم از کم آ الیکشن ءَ کہ بہر زوری، آ پاکستان ءَ منی، پاکستان ءِ جھنڈا ءَ منی، پاکستان ءِ کانسٹیٹیوشن ءَ منی، پاکستان ءِ پارلیمنٹ ءَ منی، اور بلے کہ شمارا شمئی خلاف اگر چیزے اسمبلی فلور ءِ سر اگر چیزے بگوشے، شمارا برداشت بکنے۔ تو بلکہ ہمیں کسے آئی جی ایف سی آ ٹائم ءَ کیت، آ ہمیں گوشتا بھئی اے گشت ما بالکل اے نتیجہ ما سر بیاں کہ ما کس ءَ را فیور نہ کناں۔ یا وت گوشگ ات کہ استے ما فیور نہ کناں، الیکشن بالکل فیئر اینڈ فری بہ بی اور بالکل ما کوشش کناں کہ ایشاں۔ تو گڑا پولیٹیکل پارٹیز، انٹلیکچوئل، صحافی، میڈیا، پریس، اے کل اگر آئی اپریہنشن ہستے اور اگر آ مطمئن نہ بیگا تو گڑا یہ چیز نہ چیزے ہستے کہ آ مطمئن نہ بیگا۔ جی۔ تو گوشگ ءَ کہ تیوگیں ملک ءِ مسئلہ ہے تو کہ فری اینڈ فیئر یا غیر جانبدارانہ الیکشن، بلے شما سرپد نہ بے کہ بلوچستان ءِ معاملہ گیشتر گمبھیر ایں و بلوچستان ءَ ما گندے کہ ہرچ جنرل الیکشن ءَ کنگ پارٹی جوڑ کنگ بی و گیشتریں مردم کہ استیں ہمائی توکا دیم دیگ باں، تو آ ہمے امید ءَ رواں کہ باندا ما الیکٹ بی۔ بالکل، فرق ہستے بلوچستان ءَ، لیکن اوورآل سچویشن ہمیش ہے کہ مختلف پولیٹیکل پارٹیز کہ استے، ضرور کہ استے پی ٹی I ءَ کہ استے پورا دنیا ءَ معلوم ہے کہ ہما are T F کہ استے چو جیم بوتگا۔ اے تو نوں اوپن سیکرٹ ہے نا کہ آرگ بوتگا، آرا سپورٹ کنگ بوتگا۔ مسئلہ ہر جاگہ ہے۔ بلوچستان ءَ چیزے فرق ضرور استے کہ بلوچستان ءَ کہ استے یک لاٹ ہے، الیکٹیبل ہے، لاٹ ہے، آرا کہ استے وقت ءَ گوشنت شما بروت کاف ءَ، وقت ءَ گوشنت شما کہ استے نون ءَ بروت، وقت ءَ گوشن آرا کہ استے گوشگ بی کہ شما کہ استے پیپلز پارٹی ءَ بروت، یا اے گشت کہ استے 2018 کہ استے وتی پارٹی ءَ جوڑ کتگ بلوچستان عوامی پارٹی۔ باپ، ظاہر ہے باپ جوڑ کتگ ءَ، مرچی تک کہ آئی ءِ سرا سوالیہ نشان ہے کہ باپ جوڑ کنگ والا کئے، کئے بوتگ ءَ اور ایشانی کہ استے آرتا، حکومت آرتا، پدا جام کمال ءَ چہ کہ استے ناراض بوتگ ءَ یک حلقہ، چیئرمین سینیٹ کہ استے مزن یک رول پلے کتگ ءَ، قدوس ءَ آرگ واسطے اپوزیشن استعمال بوتگ ءَ، بی این پی، جے یو آئی، نواب ثناء اللہ زہری، نواب اسلم رئیسانی، پشتونخوا ملی عوامی پارٹی، پدا اے 2 سال کہ استے تباہی آتکا تو کل ذمہ دار انت۔ اور مردم کہ استے، مردم ءِ ذہن ءَ سوال ہمیش ہے کہ شما وت کارے، پدا شما وت کہ استے آئی ءَ ہٹائینے، پدا ریپلیس کنائینے آئرا، پدا کہ استے اے شما کنگے، نوں کہ استے مخلوق ءِ خدشات استے کہ دیما کہ استے 2023 ءَ الیکشن یا 2024 ءَ شروع ءَ کہ استے جنوری فروری ءَ الیکشن بی، اودا کہ استے کئے را شما سپورٹ کنے، کئے را شما نومینیٹ کرے، کئے را شما را، اے استے بلوچستان ءِ پرابلم۔ جی۔ شاہد صاحب، انچو کہ تو یک باز اہمیں گپے جنگا کہ ہماہانی سرا اعتراض ہیں، پدا ہما سیاسی جماعت آئی ءَ جو استے سپورٹ کناں، انچو کہ ما دیستا کہ باپ ءِ سرا، بلوچستان عوامی پارٹی ءِ سرا بی این پی مینگل ءَ باز جو استیں آئی تحفظات بوتگا، آئی وقتاً پہ وقتاً ایشی سرا شدید تنقید کتا، بلے قدوس بیزنجو صاحب ءِ آرگا ما دیستا کہ باپ، کہ بی این پی اور جے یو آئی فیک استیں، آہانی یک مزنیں اسٹیک بلوچستان ءَ یک اہمیں سیاسی جماعت ءَ، تو آہاں پدا سپورٹ کتگا۔ وھدے کہ پدا الیکشن بی، پدا اسٹیبلشمنٹ کہ استیں چہ پارٹی جوڑ کا، پدا ایشاں الیکٹ کا، تو شما سرپد نہ بے کہ چیزے ذمہ داری یا ریسپانسبلٹی ہمے سیاسی جماعتانی گاں، national party be, be N P, جمعیت، کہ آ ایشی ءِ روک تھام ءِ کنٹرول کنگ ءِ واستہ یک کردارے ادا کت کناں تاکہ ہما مردم منتخب کنگ بہ باں کہ مھلوک آہاں ووٹ داں۔ نہ، اے گپ صحیح ہے، لیکن گپ ایش ہے کہ ایشانی دست ءَ چے؟ من ءَ بگوشے کہ اولی تو ایشانی مزنیں ریسپانسبل ہمیش ہے، ہمے پولیٹیکل پارٹیز آں کہ اے کستے سولو فلائٹ ءَ رون کہ ما تنیا کستے ما الیکشن ءَ کستے چون گٹاں اور الائنس ءَ کہ چے کستے مذہبی جماعت کستے آئی ءِ نظریات فرق ہے۔ بالکل۔ نظریات فرق ہے، اودا کستے شما کستے نیشنل پارٹی بہ بی، بلوچستان نیشنل پارٹی بہ بی، اے کستے دیما استے کہ اور باز انٹرسٹڈ ہے کہ جے you I F ءَ گوں کستے وتی چے بکنت، الائنس بکنت، لیکن وت مہ وت الائنس کنگا تیار نیستے۔ مرچی ہم کستے ما کہ گندگا ما ایشانی گوں کستے انچو نشست کتگا، مردو پارٹی ءَ کستے باز دوری ہے، باز مس انڈرسٹینڈنگ ہے۔ اگر اے کستے گڑا ایوک ایوک چے کنن تو گڑا ایشانی مؤثر یک افیکٹو توار تو نہیں ہے نا، مؤثر اور افیکٹو توار نیستے۔ ظاہر ہے گڑا اگر الیکشن ءَ کستے یک کس ہمو باپ مردمے یا نون مردمے کہ آئی ءَ را سپورٹ یک جاگہ آ کستے گٹی گڑا اے چے کرت کنت؟ اے زیادہ زیادہ کستے کوکار کنت، احتجاج کنت، توفک ایشانی دستا نیستے اور توفک اگر بی بی ہم کستے گڑا چے کرت کنت؟ اچھا، گڑا لیگل بیٹل ءَ کستے رونت کورٹ ءَ، کورٹ ءَ اسٹے دینت۔ تو ظاہر ہے کہ ڈیوائیڈڈ کستے، ایک ڈیوائیڈڈ کستے وائس بہ بیت تو آ کس ءَ را ہوش نہ کنت۔ اگر اے یک پلیٹ فارم ءِ سرا کم از کم اے سرا اے کستے انڈرسٹینڈنگ ایشانی نیاما بہ بیت کہ یار شما ہم کستے سائل وسائل ءِ سرا شما ہم گپ جنے، شما ہم ہمے سرا یک منی منشور ہمیشے، منی ہمے الیکشن پروگرام ہمیشے، منی ہم کستے ہمے یک بنیادی مقصد ہمیش ہے کہ ما وتی وسائل اور سائل اور ایش سرا کستے ما مرد بلوچ قوم ءَ کستے ما، مئی خیال ہے کہ آئی دسترس برسی۔ تو بیایت پرچے ما یک دگہ ایک لوز الائنس جوڑ کناں۔ الیکشن ءِ موقع کہ استے ما یک دگر ءَ اپوز مکناں۔ اچھا، پدا کہ استے شمئی گو کہ چیزے بی، مرچی وڈا کہ ہر چیز بیگ ءَ، اے چے قبائلی مسئلہ ہے؟ نیشنل پارٹی والا گوشگا کہ ٹوٹلی اے قبائلی مسئلہ ہے۔ بھائی، قبائلی مسئلہ تو ضرور بنیاد استے، لیکن آئی ءَ کہ استے دومی فریق کہ استے آ کئے ہے، آئی ءِ پشت پناہی کئے کنگا یا آ کہ استے کئے را کہ استے آرا بچے استے۔ تو اگر ایدا شما چے کنن، باندا بی بی این پی گوشی کہ ہر چیز ءَ کہ استے چے ایشانی گو بی بی، ما ایشانا سپورٹ نہ کناں۔ تو اے بنیادی یک ایشانی ذمہ داری ہے کہ یک پلیٹ فارم ءِ سرا اے بیائیت۔ اگر واقعی ایشی سرا باید بحث بکنت کہ واقعی وڈ کہ استے قبائلی مسئلہ ہے، پولیٹیکل مسئلہ ہے۔ بیہائنڈ are آئی ءَ کہ استے بظاہر تو قبائلی مسئلہ ہے کہ عام میر صاحب ہے اور ایدام کہ استے سردار صاحب ہے، لیکن پشتا کہ استے چے استے، چیرا کہ استے چے استے، کل را معلوم ہے۔ لیکن اگر کہ استے ہمیں پولیٹیکل پارٹی کہ استے یک فریق کہ استے دومی فریق کے خلاف، پولیٹیکل مردم ہے، نان پولیٹیکل مردم را اگر شما سپورٹ کنے اور اگر ہما الیکشن ءَ شما نان پولیٹیکل مردم را سپورٹ کنے تو پدا کہ استے تو ہمیشہ شما ڈیوائیڈ بی بی نا۔ تو اچھا، ہمیں ایشاں کہ استے ہما کئی گٹتا پدا۔ اور اگر ہمیں کارا شما کنے، شما ڈیوائیڈ ہے اور یک دگہ خلاف شما لگتا، تو ہما فریق کہ نشتگا کہ ہر چیز کنگا کہ الیکشن ءَ وتی مردم ءَ را آرگا، گورنمنٹ وتی مردم ءَ را جوڑ، وتی مردم گورنمنٹ ءَ جوڑ کننت اور پدا کہ استے چے وتی کارا 5 سال ءِ واسطے کشا تو کمزور تو شما بی بی یک دگہ خلاف لگتا۔ تو اے بات، اے گپ شمئی صحیح ہے۔ شاہ صاحب تو گپ کنگا ئے، چونکہ ما دیستگا کہ چیزی الیکٹیبلز کہ استاں، آنی تعلق بلوچستان عوامی پارٹی باپ آ، ظہور بلیدئی صاحب، سلیم کھوسہ اور عارف محمد حسنی، نعمت اللہ زہری، تو آ کہ استاں آہانی حکومت ءَ، بلے ایشی باوجود آ پیپلز پارٹی ءَ شتاں، بلے یک تاثرے ہمے دیما پیداک ایں کہ پیپلز پارٹی کہ استیں آؤکیں گیم ءَ آ وڑا گون نہ ایں۔ تو بوت کن کہ اے الیکٹیبلز کہ استیں پدا پیپلز پارٹی ءَ چہ دستبردار با دگہ جماعتیاں را، و پیپلز پارٹی ءَ بلوچستان ءَ شما آؤکیں الیکشن ءَ چون گندے کہ پیپلز پارٹی چیزی سیٹ آورت کاں یا پیپلز پارٹی یک اتحادی حکومتے جوڑ بی، آئی ءِ توکا پیپلز پارٹی ءِ کرداری بوت کاں یا نہ؟ نہ، ضرور ممکن ہے کہ پرچے یلہ بدن نا۔ باندا اگر انچو کولیشن ءَ کہ استے جوڑ بی، پیپلز پارٹی ءِ چار مردم ءِ، پنچ مردم ءِ، شش مردم ءِ، آ کئینت، پدا جوائن کننت گورنمنٹ ءَ۔ تو سلیم کھوسو صاحب، میر سلیم کھوسو صاحب بی بی یا کئے، عارف جان محمد، میر عارف جان محمد حسنی بی بی یا دگہ الیکٹیبل بی بی یا دگہ الیکٹڈ بی بی، آئی ءِ تو مقصد، ایشانی مقصد تو ہما ہے کہ گورنمنٹ ءِ کہ استے پاور پالیٹکس ہے نا۔ بالکل۔ تو ظاہر ہے، اور نون ہم کہ استے ہمیں رمب استے مین اسٹریم پولیٹیکل پارٹی کہ استے پیپلز پارٹی ہمیں رمب استے، دگہ پارٹی ہم کس تیار نہ ہے کہ اپوزیشن ءَ بنندا، اپوزیشن ءَ نندگ کہ استے مشکل ہے۔ اور گورنمنٹ اگر جوڑ بی تو ضرورت نیست ہے۔ اور پیپلز پارٹی ءَ کہ شما گوشگ ءَ پیشا ضرور اے ات کہ شروع شروع ءَ 6 ماہ، 8 ماہ پیشا کہ استے کہ پیپلز پارٹی کہ استے بالکل یک پیپلز پارٹی ءِ یک چے استے کہ ایدا یک ری ایمرجنس اور مردم کل الیکٹیبلز ہمو پیپلز پارٹی ءِ رخ کنگا اور ہمودا کہ استے الیکٹ بیاں اور پدا کہ استے یک 15 سیٹ، 12، 15 سیٹ ایشانی کئیت، پدا دگہ مخلوق جوائن کننت، پدا کہ استے یک میجورٹی ایشانی جوڑ بی و پدا کولیشن اے قابل بی انت کہ وتی گورنمنٹ ءَ جوڑ کنت۔ لیکن پدا ڈیولپمنٹ کہ بوتگا، 2-3 ماہ ءِ اندر ڈیولپمنٹ بوتگا، واپس ما اے گندگا کہ پیپلز پارٹی حلقہ کہ استے یک ہما چے یک ڈسکریجمنٹ ہے، غیر ہمیں حوصلہ شکنی ہے اودا۔ اودا کہ استے ایشانی کہ استے معلوم بیگا کہ چے نیستے۔ اور پدا یک نوکے ہوا گوات چلتا کہ جی نونے کہ استے اے گشت کہ استے۔ تو انچو کہ منا معلوم بوتگا جام کمال صاحب کہ استے اور آئی ءِ سنگت دگہ ہمے باپ ءِ دگہ مردم کہ استے آ رونت اودا کہ استے نون پارٹی ءَ شمولیت کنت و پدا کہ استے اگر چے بوتگا تو پدا ظاہر ہے یک دگہ رخ اختیار بھی ہے، پولیٹکس اختیار کن۔ جی۔ لیکن شیخ صاحب، انچو کہ ما 2018 تا 23 ءَ دیستا کہ بی این پی مینگل آ یک باز مزنیں اسٹیک ہولڈرے بوتا، وفاق ءَ صوبہ ءِ توکا، تو آئی ووٹ کہ استاں اسمبلی توکا باز مزنیں اہمیتے بوتگ حکومت جوڑ کنگ ءِ حوالہ۔ تو نوکیں جنرل الیکشن پد شما چے سرپد بے کہ بی این پی مینگل کہ استیں آئی پوزیشن چے بوت کن؟ چونکہ آئی نمائندہانی کارکردگی ہم آئی حلقہ مردم غیر مطمئن گندگ بوگاں۔ منی ہمے خیال ہے کہ ظاہر ہے، انچو کہ یک مس انڈرسٹینڈنگ آتکا کئی نیاما، جے یو آئی ہے اور بی این پی نیاما۔ ہمے کہ کیئر ٹیکر ہے، گورنمنٹ ہے کہ استے وزیر اعلیٰ ہے واسطہ نام ہے کہ نامینیٹ کنگ والا، جے یو آئی کہ استے وتی کینڈیڈیٹ آ کہ استے دور داتگ ات اور یک ہوائی آ چہ یک نام آتکا اور آ نام آ کہ استے آ ایکسپٹ کتگا۔ اور بی این پی ءِ کہ استے گلہ ہمیش ہے کہ آ کہ استے ہچ صلاح نہ کتگ۔ تو گپ ایش ہے کہ یک مس انڈرسٹینڈنگ کہ آتکا، من انچو لگگ کہ بی این پی اور نیشنل پارٹی ءِ شاید اے نزدیک روگ انت، یک دگہ چے کہ استے آیوک الیکشن ءَ کہ استے ایشانی کہ استے اتحاد بی۔ اور فی الحال ما انچو گندگا کہ ایشانی دوری زیات بڑھگ ءَ کہ یہ بی این پی اور جے یو آئی ہے۔ اور بی این پی کہ استے اگر ایوک الیکشن ءَ روت اور آئی اتحادی کس نبی، تو ظاہر ہے آئی واسطہ مشکلات ضرور ہے۔ مشکلات انچو استے کہ زیادہ زیادہ سہ چار ووٹ کے سیٹ آ کہ استے، ما گنداں کہ سہ چار سیٹ آ کہ استے، عام کہ استے کنفرم نہیں، کنفرم نہیں۔ سہ چار سیٹ کہ استے آئی نہ رسی اور نیشنل پارٹی کہ استے جے یو آئی ءِ وجہ کہ استے عام کہ استے یک سہ چار سیٹ آ کارن، تو پدا سہ چار ایشانی بھی، سہ چار آئی نہ بھی۔ منا انچو نہ لگگا کہ انچو کہ گوستگیں الیکشن ءَ کہ استے پرفارمنس کہ استے بی این پی ءِ بوتگا، اے الیکشن ءَ ایشانی پرفارمنس۔ چونکہ سردار صاحب، سردار اختر مینگل صاحب وھدے کہ ایم این اے جوڑ بوتا خضدار سیٹ سرا، تو آئی ءَ حمایت حاصل بوتا جے یو آئی فے ہے۔ چونکہ آئی ءَ خضدار سٹی ءِ سیٹ سرا وتی امیدوار دستبردار کتا مینگل ءَ، ہمے وڑا قومی اسمبلی ءَ کہ استیں جے یو آئی ءَ نہ اوشتارینتا، آئی ءَ سردار صاحب سپورٹ کتا۔ تو شما سرپد نہ بے کہ سردار صاحب ءِ قومی اسمبلی سیٹ باز خطرہ بوت کن وھدے کہ جے یو آئی گوما آئی ایڈجسٹمنٹ مہ بی؟ ہمے تو ما گوشگا۔ جی، جی۔ شما نوں ایکسپلین کنگا، ما اگر خضدار ءِ کہ استے سیٹ کہ استے، صوبائی اسمبلی ءَ کہ استے بی این پی وتی ووٹ ءَ داتگا جے یو آئی ءَ۔ بالکل۔ ٹھیک ہے جی، قومی اسمبلی ءَ کہ استے سردار صاحب ءَ داتگا۔ انچو کہ استے دگہ جاگہ میں ایشانی کہ استے چے میر یونس زہری صاحب کہ اگر آتکا، ہمیں وجہ چے آتکا، ظاہر ہے آ یک دگہ ووٹ داتگا۔ اور نقصان کئے وارتگا؟ National party. تو اے گشت منا انچو لگگا کہ نیشنل پارٹی اور آئی ءَ کہ اگر اتحاد بی تو فائدہ کہ استے پیشا کہ ہما فائدہ رستا کئیرا بی این پی ءَ، نوں ہمے فائدہ کہ استے رسی کئیرا نیشنل پارٹی ءَ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ باز باز منتوار شہزاد صاحب، تو وت کشت سر میں مراگش ءَ ہوار بوتے۔ مردار چاروکا سینئر صحافی تجزیہ کار شہزاد ذوالفقار صاحب میں گوما گپ ءُ تران کنگا۔ آؤکیں گچین کاریاں بلوچستان ءِ چست ءُ ایرانی حوالہ کہ بلوچستان ءَ وھدے ہر جنرل الیکشن ءَ پد سیاسی جماعت کہ استانی بازیں تحفظات دیما کاینت ایں، بلے ایشی ءِ باوجود کہ استیں انچیں سیاسی جماعت جوڑ کنگ باں، انچیں کنگز پارٹی جوڑ کنگ باں، تو الیکٹیبلز کہ استیں آہانی توکا برگ باں ءُ پدا ہما اقتدار ءِ واسطہ ہما پارٹیاں رواں۔ تو بریک ءِ زوری پدا شمئے عزت ءَ ساڑی بیں گیشیں گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکا، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنیں بلوچستان ءَ جنرل الیکشن ءَ مداخلت ءِ حوالہ سیاسی جماعت ہر وھد ءَ ایشی ءِ تہا کہ استیں آہانی تحفظات دیما کہاں۔ عبدالرحیم زیارت وال صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، پختونخوا میپ ءِ مرکزی رہنما ءُ سابق صوبائی وزیر ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم زیارت وال صاحب۔ وعلیکم السلام۔ زیارت وال صاحب، بہت شکریہ، آپ ہمارے پروگرام میں شریک ہیں۔ تو ہم بات کر رہے ہیں الیکشن کے حوالے سے، چونکہ بلوچستان میں صاف اور شفاف الیکشن جو ہے وہ بہت بڑا سوالیہ نشان بنتا ہے۔ جب الیکشن ختم ہوتے ہیں، سیاسی جماعتیں اپنے تحفظات کا اظہار کرتی ہیں۔ چونکہ جو آنے والے الیکشن ہیں اس کے بارے میں آپ کو بعد میں سوال کروں گا۔ 2018 کی جو الیکشن تھی اس میں دو اہم جماعتیں، نیشنل پارٹی اور پختونخوا میپ، جو کہ 2013 سے 2018 تک بہت بڑے اسٹیک ہولڈر تھے، اتحادی حکومت کے حصے تھے، لیکن 2018 کے الیکشن میں یہ دونوں جماعتیں جو ہیں وہ مکمل طور پر اسکرین سے غائب ہو گئیں، تو اس کی وجہ کیا تھی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پہلے میں آپ کے ٹی وی کا مشکور ہوں۔ جو صورتحال صوبے میں یا ملک میں ہوا 2018 کے الیکشن میں، تمام جماعتوں نے مل کر اس پہ عدم اعتماد کا اظہار کیا تھا اور اس کے نتیجے میں پھر پی ڈی ایم بنی تھی اور پی ڈی ایم نے اپنے 26 نکاتی اعلامیہ میں اپنا سب کچھ واضح کر دیا تھا۔ لیکن بات اصل میں یہ ہے، بات یہ ہے، ہلو۔ جی، جی، آواز آ رہی ہے، زیارت وال صاحب، بات کریں۔ بات اصل میں یہ ہے کہ اعلامیہ بھی یہ تھا کہ مداخلت کے بغیر صاف و شفاف الیکشن، اور مداخلت کنہوں نے، کس نے کی تھی، کن کی مداخلت تھی، وہ بھی اس میں واضح تھا، لکھا ہوا تھا، اور تمام پارٹیاں اس پہ متفق تھی۔ بدقسمتی سے پیپلز پارٹی اور اے این پی نے اس سے راہ فرار اختیار کی اور دوسرے مرحلے میں پی ڈی ایم کو اپنے دام میں پھنسا کے گورنمنٹ کا حصہ بنے، جس سے وہ جو بنیادی کام تھا ملک میں شفاف الیکشن کا، وہ سبوتاژ ہوا۔ اب بات یہ ہے کہ ہمیں کیوں باہر کیا گیا، یہ تو ان لوگوں سے پوچھنا چاہیے جنہوں نے ہمیں فیلڈ سے، میدان سے باہر کیا تھا۔ یہ تو ان سے سوال۔ بات یہ ہے کہ ہم نے جمہوریت، جمہوری اصولوں پاسداری کی اور ایک ایسی حکومت صوبے میں قائم کی، تمام صوبہ، تمام لوگ اس دور کو یاد کر رہے ہیں، اس کے امن کو یاد کر رہے ہیں۔ اس میں کرپشن نہیں تھا، اس میں ڈیولپمنٹ تھا، اس میں ایسے کام ہوئے جو ملک کی تاریخ میں پہلے دن سے آج تک نہیں ہوئے تھے۔ تو ایسی حکومتوں کو جس میں کرپشن نہیں تھا، ہم جانتے بھی نہیں تھے، ہم سمجھتے بھی نہیں تھے، اور منسٹر کی حیثیت سے پرسنٹ، ایم پی اے کی حیثیت سے پرسنٹ، یہ تھا ہی نہیں۔ اب 20 سے 30 پرسنٹ ایم پی اے کا، پھر ڈپارٹمنٹ کا، انکم ٹیکس کا، بمشکل 70 روپے، 100 میں 70 روپے ادھر جاتے تھے، 30 روپے کام کے لیے، ٹھیکیدار کے لیے بچتے تھے۔ تو ایسے میں ترقی کیا ہو سکتی تھی؟ کچھ بھی نہیں تھا۔ وہ تمام قوتیں جو ہمارے خلاف ان سازشوں میں مصروف تھے، ان کو باپ کا شکل دے کر، باپ کا شکل دے کر بلوچستان آرمی پارٹی بنائی گئی۔ آج بھی بلوچستان آرمی پارٹی کے ذریعے سے یا انہی کے لوگوں کو ملک کی وزیر اعظمی بھی دی گئی ہے۔ ٹھیک ہے۔ یہاں بھی جو بندرباٹ ہے ان کے درمیان ہو چکا ہے۔ تو اس طریقے سے پاکستان چل نہیں پا رہا۔ پاکستان ایسے بحرانوں میں گر چکا ہے جس کو نکالنے کے لیے ایک بصیرت رکھنے والا لیڈرشپ اور باکردار، پاک اور صاف لوگ چاہیے۔ ٹھیک ہے، لیکن زیارت وال صاحب، جیسا کہ آپ اپنے دور کا ذکر کر رہے ہیں، 2013 سے 18 تک جو آپ لوگوں نے کام کیا، اس میں بھی کوئی اس طرح کی سچویشن نہیں تھی جو قدوس بزنجو صاحب اور جام صاحب کے دور میں تھی، بلکہ زیادہ قدوس بزنجو صاحب کے دور میں تھی۔ تو آپ لوگ سمجھتے ہیں کہ آپ نے اپنے دور میں ترقیاتی کام کیے، لوگوں کو روزگار فراہم کیے، بلوچستان کی جو اوور آل صورتحال ہے اس کو آپ لوگوں نے قابو پایا، ڈاکٹر مالک صاحب وزیر اعلیٰ تھے، اس نے کافی کوششیں کی۔ جو ووٹ، الیکشن ہو گئے 2018 میں، تو آپ سمجھتے ہیں لوگوں نے، عوام نے آپ کو مینڈیٹ دی، آپ کی مینڈیٹ کو بزور طاقت چھینا گیا؟ میں 100 پرسنٹ یہ کہتا ہوں کہ ہمارے مینڈیٹ کو بزور طاقت چھینا گیا، سبوتاژ کیا گیا۔ جی۔ اور تمام ادارے ہمارے خلاف میدان میں تھے اور تسلیم بھی کرتے ہیں۔ ایسا نہیں ہے بھائی، ایسا نہیں ہے کہ میں ایسی بات کر رہا ہوں، تسلیم بھی کرتے ہیں کہ ہم نے تمہارے خلاف سب کچھ کیا ہے اور تمہیں میدان سے آؤٹ کیا تھا۔ ہم اگر آؤٹ ہوئے ہیں تو اس کی سزا ہمیں کتنی تھی؟ یہ سزا ہمارے صوبے کے، اس کے عوام کو ملی۔ اور 5 سال میں جتنے بھی پیسے آتے رہے، لوٹ مار ہوتا رہا اور لوگوں کے پلے کچھ بھی نہیں پڑا۔ تو ایسی صورتحال میں اگر اس ملک کو کسی نے سنوارنا ہے، آگے لے جانا ہے، سنجیدگی دکھانی ہے، تو ان کاموں سے توبہ کرنا ہوگا اور ملک کو نیچرل راستے پہ ڈالنا ہوگا۔ اور اس میں اس کا سب سے نیچرل وے یہ ہے کہ آپ شفاف الیکشن پہ جائیں گے۔ من پسند کی نتیجے پہ اگر جائیں گے تو it means وہ لوگ پھر اس کے ذمہ وار ہوں گے جو یہ ملک بحرانوں میں گرتا جا رہا ہے اور بحران دن بدن گہرا ہوتا جا رہا ہے۔ تو یہ ہمارے ملک میں اس وقت سب سے بڑی برائی کرپشن ہے، جو آج اس وقت اپنی پیک پہ ہے اور اس سے پاکستان کا کوئی بھی ادارہ انکار نہیں کر سکتا۔ تو یہ جو صورتحال بنی ہے، اس صورتحال کو سدھارنے اور ٹھیک کرنے کا واحد راستہ فوری الیکشن ہے، اور الیکشن شفاف، غیر جانبدار، اور جو الیکشن کمیشن ہے، ان کے جو اختیارات ہیں، اس میں کسی بھی قسم کی کوئی مداخلت نہیں ہوگی۔ تو شاید ہم اپنے بحرانوں سے بھی اور ویژنری لیڈرشپ ملک کو آگے لے جانے میں بھی کامیاب ہو سکتی ہے۔ ٹھیک ہے، لیکن زیارت وال صاحب، آپ شفاف الیکشن کی بات کر رہے ہیں، بالکل آپ کی بات درست ہے۔ شفاف الیکشن بلوچستان میں، یہ پورے ملک کا مسئلہ ہے، لیکن بلوچستان میں بہت زیادہ سوالیہ نشان ہے۔ وہاں کنگ پارٹیاں بنتی ہیں، کنگ جماعتیں بنتی ہیں، سب کو ادھر دھکیلا جاتا ہے، پھر ان کو کامیاب کرایا جاتا ہے۔ تو اس دفعہ جو 2000 یا 90 دن بعد الیکشن ہوں گے نومبر 2023 میں، یا 150 دن بعد 2024 فروری جنوری میں، تو الیکشن جو ہوں گے، آپ لوگ کس حد تک مطمئن ہیں، یا آپ لوگ کا کیا رائے ہے کہ الیکشن اس دفعہ تھوڑا بہت بہتر ہوں گے، اس میں تھوڑا بہت شفافیت ہوگی، جو آپ لوگوں کی جو مینڈیٹ ہے، عوامی مینڈیٹ، اس کی جو ہے، اس طرح ان کو چھینا نہیں جائے گا جو ماضی میں ہوا تھا؟ کیا آثار نظر آ رہے ہیں آپ لوگوں کو نئے جنرل الیکشن کے حوالے سے؟ آنے والے وقت کی باتیں تو وقت سے پہلے کی باتیں ہیں۔ جی۔ آپ پھر کہ باقی ملک میں ٹھیک ہے، یہاں فلانا فلانا، میں صرف اتنا کہوں گا کہ 126 دن جنہوں نے عمران خان کو ڈی چوک میں بٹھایا اور تمام میڈیا اس کے ڈسپوزل پہ کیا تھا، اس کا نتیجہ ملک کے لیے کیا نکلا؟ اور ملک کی مینڈیٹ ان کو دے کر اس سے کیا نتیجہ اخذ ہوا؟ تو میں پھر یہی کہوں گا کہ عوام بہتر جانتے اور سمجھتے ہیں۔ عوام کی رائے کو اہمیت دی جائے، اولیت دی جائے، ان کی رائے پہ چل کے یہ کام ٹھیک کیے جا سکتے ہیں۔ جہاں تک آپ کا سوال ہے کہ آئندہ الیکشن کو آپ کیسے دیکھ رہے ہیں، جو عبوری حکومت بنی ہے، یہ عبوری حکومت اس وقت کی جو سیاسی پارٹیاں تھی، جنہوں نے اسے تشکیل دینا تھا، ان کا اس میں اختیار نہ ہوا، نہ رہا، نہ انہوں نے تشکیل دیا ہے۔ اب ایسے اگر ہوگی، اس طریقے سے چلے گی اور جمہوریت اور جمہوری رائے یہ پامال ہوتا رہے گا، تو it means بدقسمتی سے ہم اپنے ملک کو دنیا کے سامنے اور اپنے ملک کے معاملات کو ٹھیک کرنے میں مکمل ناکام ہوتے جائیں گے۔ اور ان لوگوں کو وہ لا سکتے ہیں، وہ بٹھا سکتے ہیں، وہ مسلط کر سکتے ہیں، لیکن اس سے ملک چل نہیں پائے گا، ملک چلا نہیں سکیں گے۔ تو چلانے کے لیے آپ کو پاک، ایماندار اور بصیرت رکھنے والے لیڈرشپ کی ضرورت ہے، جس کو نہ چھوڑا جاتا ہے، نہ اس کی مینڈیٹ کو تسلیم کیا جاتا ہے، بلکہ ان کے مینڈیٹ کو چھینا جاتا ہے۔ تو باقی جو جن لوگوں کے ہاتھ میں ہے، وہ جانے، ان کا کام جانے۔ پاکستان کی صورتحال یہ ہے اور سدھرنے کا راستہ یہ ہے۔ تو لیکن زیارت وال صاحب، ہم نے دیکھا کہ جنرل قمر جاوید باجوہ صاحب جو اپنے آخری وقتوں میں جب وہ جا رہے تھے تو اس نے کہا کہ اب جو ہیں اسٹیبلشمنٹ سیاست میں مداخلت نہیں کرے گی۔ تو آپ کو کیا لگتا ہے کہ 2018 میں جو الیکشن ہوں گے، خاص طور پر بلوچستان میں مداخلت بہت زیادہ ہے، جو بڑے بڑے سیاسی جماعت ہیں، پختونخوا میں پہ جمعیت ہے، نیشنل پارٹی ہے، بی این پی مینگل ہیں، ان کو بہت زیادہ تحفظات ہیں۔ اب کیا لگتا ہے آپ کو کہ اسٹیبلشمنٹ اس دفعہ اس طرح مداخلت نہیں کرے گا جنہوں نے ماضی میں بہت کیا ہے؟ اس کا اگر کرے گا تو روک تھام کیسے ممکن ہے؟ کیا ذمہ داریاں بنتی ہیں بڑے سیاسی جماعتوں کی بلوچستان کے؟ ہماری، جہاں تک آپ بات کر رہے ہیں، پھر اسی سوال کر رہے ہیں کہ یہ کیسے ممکن ہے، یہ کیسے ہوگا، یہ کر سکیں گے، نہیں کر سکیں گے۔ جی۔ بات یہ ہے کہ ہم تو سیدھی سادی بات یہ ہے کہ اگر ہم ادارے اور ان کی اختیار پہ جائیں گے تو اس کے لیے الیکشن کمیشن موجود ہے۔ سب کو الیکشن کمیشن کی یہ توقع بھی کرنی چاہیے اور مطالبہ بھی ہونا چاہیے کہ الیکشن کمیشن صاف اور شفاف الیکشن کی گارنٹی کرا دے۔ ہمارے الیکشن کمیشن کو جو اختیارات ملے ہیں، جو دیے گئے ہیں، یہ اختیارات انڈیا کے الیکشن کمیشن کے پاس نہیں ہے، بنگلہ دیش کے پاس نہیں ہے، ایون ایران کے پاس نہیں ہے۔ لیکن اگر مفلوج ہے تو ان کو بھی اعلان کرنا چاہیے ایک اچھے محب وطن پاکستانی کی حیثیت سے کہ ہم یہ کام کرنے کے قابل نہیں ہے یا ہمیں کام کے لیے چھوڑا نہیں جاتا۔ پھر لوگ جانے، پارٹیاں جانے، عوام جانے اور پاکستان جانے۔ ایسا نہیں ہو سکتا۔ دیکھو، اب کے جو بحران ہے، معاشی بحران، اس کا ذکر ہی نہیں کر سکتے کہ کیسا کتنا بحران ہے۔ آئینی بحران ہے، معاشرتی بحران ہے، اخلاقی بحران ہے، سیاسی بحران ہے، جمہوری بحران ہے۔ ان بحرانوں کے ہوتے ہوئے کیا ملک کو اسٹیبلٹی کی جانب لے جا سکتے ہیں، ترقی کے راستے پہ گامزن کر سکتے ہیں؟ اور یہ سب بحران کس نے اور کس کے لیے پیدا کیے ہیں؟ اور اگر اسی پہ جانا ہے، باجوہ صاحب نے جو کیا یا فلانے صاحب نے جو کیا، جس کی آپ بات کر رہے ہیں، تو اس کا نتیجہ تو ہم سب کے سامنے ہے۔ اس کا نتیجہ تو سب کے سامنے ہے۔ انہوں نے اس کام سے ہاتھ اٹھانا ہوگا اور عوام کی جو مینڈیٹ ہے، عوام کی جو رائے ہے، اس کو تسلیم کرنا ہوگا۔ اور ہر پارٹی، اس کا ہر کارکن، ہر جو اپنے آپ کو محب وطن سمجھتا ہے، اس سے زیادہ محب وطن ہوگا، اس کی ذمہ واری ہوگی، اس کی کندھوں پہ ذمہ واری آئے گی، اس ذمہ واری سے اپنا کام سرانجام دیتے رہیں گے۔ اور اگر آپ اعتماد نہیں کریں گے اور صرف اپنے آپ کو پاکستانی سمجھیں گے، باقیوں کو پتہ نہیں کس نام سے پکارتے ہیں، کیا سمجھتے ہیں، تو یہ وتیرہ جنہوں نے استعمال کیا ہے، پاکستان میں ناکام اور بدنام اور رسوا ہوا ہے۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ محترم عبدالرحیم زیارت وال صاحب، ٹائم نکالا منے پروگرام میں شریک رہے۔ مڑدار چاروکاں، گپ ءُ تران ءَ دیما بریں، وت بوتے گونڈیں بریکے، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔ مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو گپ ءُ تران کنگا ایں بلوچستان ءَ الیکشن کہ استاں آنی غیر جانبدارانہ الیکشن یا کریڈیبل الیکشن ءِ حوالہ ءَ ہر وھد ءَ کہ است سیاسی جماعتانی تحفظات دیما کاں۔ مولانا عبداللہ کاشمی صاحب ءَ گوں ہمراہداری کنگا، جماعت اسلامی بلوچستان ءِ امیر ایں، آئی ءَ ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام۔ باز منت وار ایں مولانا صاحب، تو مئے پروگرام ءَ وھد کشت ءُ ساڑی ئے۔ تو انچو کہ ما گپ کنگا ایں بلوچستان ءِ الیکشن ءِ حوالہ ءَ، تو عام انتخابات کہ باں تو چرشی ءَ پد سیاسی جماعت، اکثر سیاسی جماعت کہ استاں آنی تحفظات دیما کاں کہ الیکشن کہ استیں آ صاف اور شفاف نہ، بلوچستان ءَ غیر جانبدارانہ الیکشن نہ بی، مداخلت باز ایں۔ تو بنیادی طور انچو کہ جماعت اسلامی ملک ءِ تہا یک مزنیں اسٹیک ہولڈر اے، شما چے سرپد بے، چے بنیادی وجہ ایں کہ عوامی مینڈیٹ تسلیم کنگ نہ بی یا من پسند مردم آرگ باں اور صاف اور شفاف الیکشن ملک ءَ خصوصاً بلوچستان ءَ چہ وڑا ممکن ایں؟ واجہ، منی خیال انت کہ شما اے جست چہ منی ءَ کہ شما کنگا ئے، بہتر ایش ات کہ شما ہما واجکاراں جست بکتیں کہ آ ہر وقت ءَ مداخلت ءِ ذریعہ انتخابات ءِ نتیجہ ءَ را تبدیل کناں اور ہمے کہ حقیقی مینڈیٹ ایں، آئی راہ ءَ تقریباً آ وتی یک دیوالے ایر کناں۔ تو ما و یک سیاسی کارکن ایں، ظاہر ایں کہ ما و ہما گپ گوشیں کہ مئے وتی جندے مشاہدہ ایں یا مئے سنگتانی، ساتھیانی یک سیاسی تجزیہ ایں، فٹ پاتانی سرا کجا چیزے گپ بی و مردم آئی واقعات بیان کناں، ہر یک وتی مشاہدہ بیان کن، ما و ہما چیز ءَ را گندگا ایں و ہما چیز ءَ اظہار کنیں۔ آ ہمیش ایں کہ بیلٹ کہ استیں، آ بنیادی طور ءَ یعنی بیلٹ باکس ءِ نتیجہ برے برے تبدیل کنگ بی، برے برے پورا پورا بیلٹ باکس کہ استیں چست کنگ باں، برگ باں، آئی توکا آوار توار ووٹ کہ استیں آ مان کنگ باں۔ اور شمارا 2018 ءِ انتخابات ءِ توکا کہ کجا، ما چلو پاکستانی ادارہ آنی شما بل ئے، ہما کہ بین الاقوامی ادارہ بوتگاں، واچنگ ایجنسی بوتگاں انتخابات ءِ، آیانی شما رپورٹ ءَ بچارے، آئی تہا اکا داستان و اکا قصہ آئی تہا موجود اں کہ مردم آیانا درستانا و دروغ گوشت نہ کن۔ تو اے بالکل ظاہر و باہر گپ ایں کہ ایشی توکا مئے واجکارانی، توپکیانی مداخلت موجود ایں اور آ باقاعدہ دھڑلے گوما مداخلت کناں۔ تو ایشی علاج و ظاہر ہے ہمایانی کرا ایں کہ آ پشتا بہ باں، وتی کارا بکنیں کہ کجا کار آیانا آئین آیانی حوالہ کتا۔ ٹھیک، لیکن مولانا صاحب، انچو کہ ما دیستہ کہ ہما واجکارانی تو گپا ہے، تو آہاں عہد کتا کہ آ جو استیں سیاست ءِ توکا آنی ہچ وڑیں مداخلت نہ بی، انچو کہ جنرل قمر جاوید باجوہ صاحب وھدے کہ آ ہما ٹیما روگا بوتہ تو آئی ءَ وتی آخری تقریراں گوشتہ کہ اسٹیبلشمنٹ سیاست ءِ توکا مداخلت نہ کن۔ تو شما چے سرپد بے کہ اے کمٹمنٹ یا اے وعدہ دیما اتکا، ایشی سرا عمل درآمد بی، نوں بلوچستان ءَ جو استیں آ وڑا مداخلت نہ بی، ماضی ءَ بوتا یا ہما سیاسی جماعت کہ مزنیں آنی اسٹیک ہولڈراں، جماعت اسلامی یا دگہ قوم پرست پارٹیز آں، تو آہانی مینڈیٹ تسلیم کنگ بی نوں؟ ما وجہ صرف کوشش کت کنیں، ما مردمانی توکا یک اویئرنس و یک شعور پیدا کت کنیں کہ بھئی انتخابات کنائینوک ادارہ کئیں، آئینی ذمہ داری انتخابات حوالہ کئیں، اور پدا آ ذمہ داری کہ استیں ادا کنگ ءِ وڑ و طریقہ چیاں۔ ما و ہمے آئینی و جمہوری کجا حقوق آں، آئی متعلقہ یک شعور، یک تعلیم، یک راہشونی ما مردمانا دات کنیں۔ چیشی و زیادہ مئے دست و پاد ہچ جاگہ نہ رسی۔ تو لیکن مولانا صاحب، دومی نیمگا انچو کہ ما گندگا ایں کہ اے مدت ختم بوتا، 5 سال حکومت ءِ، اود نگراں حکومت کہ استیں صوبہ اور وفاقا نشتگاں، بلے چونکہ آئینی تقاضا ہمیش ایں کہ 90 روچانی تہا، 3 ماہ ءِ تہا الیکشن بہ باں، بلے اے وھد ءَ ما گندگا ایں کہ الیکشن آ دیما برگ بوگا ایں، گوشگ ہمے بوگا ایں کہ حلقہ بندی کنگ باں، دسمبر ءَ حلقہ بندیانی معاملہ کٹی، پدا جنوری فروری ءَ الیکشن باں۔ شما ایشی ءَ چے سرپد بے، چون چارے کہ ہما آئینی تقاضا کہ استاں پرچہ پورا کنگا نہ، یا شمئے جماعت ءِ لوٹ چی، مطالبہ چی کہ الیکشن 90 روچ ءِ توکا بہ باں یا حلقہ بندی کنگ و الیکشن بہ بی، فائدہ چی ءِ توکا ایں؟ واجہ، ایشی توکا صرف یک ابہام ایش ایں کہ آئین ءِ توکا دو چیزاں۔ یک چیز آئین ءِ توکا ایش ایں کہ وقت اسمبلی پرشگ بہ باں، جی۔ تو ایشانی پرشگا و رند 90 روچ توکا انتخابات بایدیں کہ نوکیں کنگ بہ باں۔ یک اے آئین ءِ تقاضا ایں۔ دومی تقاضا اے و ہست ایں آئین ءِ تہا کہ مردم شماری ملک ءِ توکا کجامی مردم شماری نوکیں مردم شماری ایں، ہما نوکیں مردم شماری ءِ مطابق بایدیں انتخابات بہ باں۔ اچھا، اے دوئیں چیز کہ ہستیں ہنو اے وہدی وت مہ وتا اے ٹکر ورگا آں کہ 90 روچ توکا الیکشن کمیشن گوشگا ایں کہ نوکیں مردم شماری ءِ معلومات اور آئی پورا تفاصیل کہ ہستیں آ تیار نہ باں۔ لہذا آئین گوشگا ایں کہ بھئی نوکیں مردم شماری ءِ مطابق انتخابات کنگ بہ باں۔ لہذا ما اے سمجھیں کہ بھئی مارا کمیں وقت لوٹی کہ ما نوکیں مردم شماری ءِ مطابق وتی حلقہ بندیانا تیار بکنیں۔ اور دومی نیمگا سیاسی پارٹی ءِ گوشگا ایں کہ بھئی اے الیکشن کمیشن ءِ یک آپریشنل مسئلہ ایں کہ آ نوکیں مردم شماری ءِ متعلقہ اکا آخر ءِ توکا اے فیصلہ کتا کہ وقت کم پش کپتگا اور کمیں وقت ءِ توکا آئی ءَ فیصلہ کتا کہ بھئی نوکیں مردم شماری ءِ مطابق انتخابات کنگ باں۔ حالانکہ اگر اے فیصلہ کنگی ات تو ایشانا کم از کم 6 ماہ، سال ساری بایدیں کہ اے فیصلہ بکتینا۔ تو اے دوئیں چیز انوں درمیان ءَ اتکگاں۔ سیاسی مردم ءَ گوشگا ایں کہ آئین ءِ بیسک پرنسپل لا کہ استیں آ 90 روچیگیں۔ باقی اے دومی گپ کہ استیں یک آپریشنل تقاضا ایں۔ اے آئین ءِ آ وڑیں زورداریں شک بوت نہ کن کہ ایشی سرا ما انتخابات ءِ حقیقی تاریخ ءَ را ما بٹغلینیں۔ لیکن مولانا صاحب، انچو کہ ما اے ہم گندگا ایں کہ جو 90 روچ ءِ گپ بوگا ایں و دومی نیمگا حلقہ بندی، انچو کہ بلوچستان ءِ مردم شماری حوالہ، بلوچستان ءِ آبادی سرا ہم ڈاکہ جنگ ءِ گپ بوگا ایں، تو چونکہ ڈیجیٹل مردم شماری کنگ بوتا، ٹیکنالوجی استعمال کنگ بوتا، ایشی باوجود کہ استیں آ مشترکہ مفادات کونسل ءِ اجلاس بی اور بلوچستان ءِ آبادی کہ استیں کم کنگ بی۔ تو اے نوکیں مردم شماری ءِ تحت ءَ وھدے کہ حلقہ بندی کنگ بی تو شما چی سرپد بے؟ بلوچستان ءِ گیش آبادی کہ 2017 ہما بوتا پدا ہمے بوگا ایں، تو چی فائدہ رسی بلوچستان ءِ جنرل الیکشن ءَ؟ بلوچستان ءَ ہچ فائدہ نہ رسی وجہ بل تو سیاسی جماعتانی چی لائحہ عمل بوگ لوٹی؟ سیاسی جماعت و جی۔ سیاسی جماعت و ملکی سیاسی جماعت انتخابات کنگ بہ۔ اچھا۔ ٹھیک ہے، باز باز منتوار ایں مولانا صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، مولانا عبداللہ کاشمی صاحب، جماعت اسلامی ءِ بلوچستان ءِ امیر گپ و تران کنگا، انچو کہ ما مروچی جنرل الیکشن ءِ حوالہ گپ و تران کو تو بلوچستان ءَ خاص طور پر جنرل الیکشن کہ استاں آنی توکا مداخلت ءِ باز گپ بی، ہما مردم آرگ باں، اقتدار ءِ حصہ جوڑ کنگ باں یا اسمبلی ءِ باسک جوڑ کنگ باں، آہاں چوشیں سیاسی وقت ءَ نے یا انچیں مردم کہ استاں آہانی یک پولیٹیکل بیک گراؤنڈ، سیاسی حوالہ آہانی یک ارزشت و بستارے و دومی نیمگا آہانی یک مضبوطیں ووٹ بینکے، بلے آہانی اے حق چراہاں چہ پچ گرگ بی۔ انچو کہ 2018 الیکشن ءَ ما دیستا کہ نوکیں پارٹی تیار کنگ بوتا و آئی توکا درستیں ہما مردم ہوار کنگ بوتگاں کہ آنی امید ہمے بوتگ کہ آ الیکٹ باں، پدا کابینہ ءِ حصہ جوڑ باں، وفاقی اور صوبائی۔ تو ہمے وڑا بوتگ، بلے ہما حکومت وھدے کہ جوڑ بوتگ تو آ حکومت کہ استیں یک کریڈیبل حکومتے نہ بوتگ و بلوچستان ءِ تاریخ ءَ، ملک ءِ تاریخ ءَ یک بدترین حکومتے جوڑ بوتگ گوستگیں 5 سالاں، چونکہ قدوس بزنجو صاحب ءِ آخری 1.5 سال ءِ درمیان ءَ ما دیستگ کہ بلوچستان یک چونیں کرائسس، یک چونیں بحرانے ءَ گوستہ، انتظامی حوالہ، سیاسی حوالہ، معاشی حوالہ اور دگہ پڑا ما دیستگ کہ بلوچستان مزنیں یک جنجالے ءَ گوستہ۔ او بلوچستان ءَ نوکری کہ استاں آ بہا کنگ بوتگاں، او بلوچستان ءَ ما گندے کہ بھتہ کوری یا چیک پوسٹانی سرا تنگ کنگ مردماں، بھتہ گرگ آ عروج سرا بوتگ۔ تو ای گپ ءِ اعتراف کہ استیں آ سابق صوبائی وزیر اسمبلی فلور ءَ کتا و بلوچستان ءِ وزیر اعلیٰ کہ استیں آ مورد الزام کتا۔ و دومی نیمگا بلوچستان ءَ شفاف الیکشن ءِ حوالہ سیاسی جماعت کہ استاں آیانی یک اہمیں پمیشکا کردارے، پرچا کہ آ بلوچستان ءِ سیاست ءِ تہا آیانی کردارے استیں، بلے ہمے الیکشن ءَ شفافیت ءِ گپا جناں، غیر جانبدارانہ الیکشن ءِ گپا جناں، بلے دومی نیمگا ہما حکومت کہ آ اسٹیبلشمنٹ ءِ ماتحت باں یا اسٹیبلشمنٹ ءِ آشیرباد ءَ جوڑ کنگ باں، پدا ہمے سیاسی جماعت آناں سپورٹ کناں، گڑا آ سیاسی جماعتانی سرا مزنیں سوالیہ نشانے چست بی و آ پلگاریں یا شفافیں الیکشن کہ استاں آنی انعقاد ءَ ہچ وڑیں کردارے ادا کت نہ کناں۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوت۔ من الطاف بلوچ ءَ رضا بدے، اللہ ءِ باہوٹ۔